ها بلڪل ۽ اوهان ڪافي شاعرن کي به ڳايو آهي ۽ ادبي البم به اوهان ڪيو اوهان جو هڪڙو البم هاڻي تازو ادبي البم آيو جنهن جو عنوان هو موتيء داڻو جي جي ان جي منهنجي سليڪشن ماشاء الله سليڪشن به توهان جي ۽ گيت به توهان جو سٺو ۽ منهنجي خيال ۾ پهريون ڀيرو توهان ڪافي وڏن شاعرن کي به ان ۾ ڳايو عبدالغفار تبسم استاد بخاري حضرت شاهه عبداللطيف ڀٽائي سچل سرمست جي جي. ڪيئن لڳو اهو ۽ ڪيتري موٽ ملي ان؟ تمام سٺو تمام سٺو ۽ خوبصورت گيت چئي ته مون ڳايا چئي ته اسان جي مٿان فرض ٿئي ٿو اسان جي بزرگن کي اسان جي صوفي شاعرن کي ڳائڻ ۽ مون تمام ۽ هميشه محفل ۾ به ڳائيندو رهندو آهيان مان ته سڀن بزرگن کي اديبن کي ۽ اسان جي سنڌ ڌرتي جا جيڪي تمام ليجنڊ شاعر آهن انهن کي مان ڳائيندو رهندو آهيان پوء هڪڙو نالو بدنام منهنجو انهيء ڪري آهي ته مون کي ٻڌو گهڻو ويندو آهي. صحيح اچا جي نالي ٻڌو گهڻو ٿو وڃي نه پوء انهيء ڪري پوء صرف منهنجا انهن کي عشقيائي گيت نظر ۾ هوندا. نالي بدنام جي اوهان ڳالهه ڪئي يقينن مان پهريان جيئن ٻڌائي چڪو آهيان ته اوهان ماشاء الله خوش قسمت آهيو جو اوهان جيڪو گيت ايندو آهي اهو توهان جو سپر هٽ گيت هوندو آهي ۽ هن وقت سنڌ پنجاب اڪثر پاڪستان جي صوبن ۾ منهنجي خيال ۾ ته توهان فرسٽ نمبر تي وڃو پيا پروگرامن ۾ گيتن ۾ اڪثر ماڻهو توهان جي لاء ڪجهه اهڙيون سوشل ميڊيا تي جيئن توهان چئو ٿا ته بابا جن جو نالو هوندو آهي ۽ هونء به جنهن ڪو ماڻهو ڪم ڪندو ان تي تنقيد به ٿيندي آهي اهو هڪڙو قدرتي عمل به اٿو ته توهان ان کان مايوس نه ٿيو ته ماڻهو توهان تي تنقيد ڪن ٿا تنقيد هجڻ گهرجي پر تنقيد براء اصلاح هجڻ گهرجي اصلاح هجي ۽ مان اهو چوندو تنقيد سٺي ڳالهه آهي ڪوئي مان ڪو فرشتو نه آهيان مون کان غلط ڪم به ٿيندو، مان ڪو گيت غلط به ڳائي ويندس، پر ان ان اها تنقيد با اخلاق ۽ اخلاق جي اندر هوندي ته مون کي خوشي ٿيندي ۽ مون تي تنقيد ڪرڻ وارن ۾ چند ماڻهو هوندا آهن، توهان به ڏٺو هوندو مون سان پيار ڪرڻ وارا الاهي آهن ۽ ڏسو نه جنهن ماڻهو کي 80 پرسنٽ ٻڌو وڃي ته ان تي تنقيد ضرور ٿيندي. بلڪل اڪثر ۽ مون کي سنڌ پنجاب هجي ڪهڙا به ملڪ هجي مون کي 80 پرسنٽ عوام ٻڌي ٿو اهو ٻهراڙي کان وٺي ٻهراڙي ۾ هر هلائڻ وارو، ٻهراڙي ۾ جيڪو آهي سو لاب ڪرڻ وارو، رونبي ڪرڻ وارو، ٽريڪٽر وارو، بس وارو، ڪوچ وارو، هوٽل وارو، شادين جي خوشين ۾ اها جڳهه نه هوندي آهي جتي ممتاز ملهه جو گيت نه هجي. نه هجي توهان کي اهو پاڻ به توهان اهو محسوس ڪيو هوندو. اهو تنقيد انهي جي ئي ڪري ڪندا آهن، چند ماڻهو ڪندا آهن، باقي 80 پرسنٽ ماڻهو مون سان پيار ڪندا آهن. اڪثر عشقيه اوهان جيڪو ڳايو آهي ان ۾ جيڪي اصغر مغيري ۽ علي اصغر گهمرو گهڻو سير فهرست هوندا آهن ان جو ڇا راز آهي؟ ٿي هو تمام سٺا شاعر به آهن ۽ منهنجا پراڻا ساٿي به آهن ۽ سٺا دوست به آهن مون کي الاهي پيارا آهن علي اصغر گهمرو اصغر مغيري صاحب باٽرائي وارو اهي تمام منهنجا پيارا آهن. اڪثر محفلن ۾ وڃو ٿا پروگرامن ۾ وڃو ٿا زندگي آهي انسان جي ڏک به ملن ٿا سک به آهن اهڙو ڪو واقعو زندگي جو ياد آهي ڪٿي ويو پروگرام ۾ يا ڪنهن ڳالهه تي ڪا اهڙي ڳالهه ٿي هجي ڪا واقعي معنيٰ يادگار هجي توهان جي زندگي ۾ اڄ ڏينهن تائين ته هي مون کي ياد. سائين ڏسو نه ٻهراڙي ۾ هڪڙا هڪ مذاق جو گهڻو رنگ هوندو آهي. جي جي. پوء اتي ڪافي ماڻهو اهڙي اهڙي مذاق به مون سان ڪري ويندا آهن جو مان ڳائڻ ڇڏي کل ۾ پاڻ ۾ ڪندا آهن.